دردانه پرجلوی دوران استقلال مهران باباجانова در علم و دانش چون نگین نقرفان می درخشد. از استعداد و ملکه و مهارت بلندش مژده نیک می دهد. این گل دختر بلند اختر و نازنین رو بارها در تحصیل و دانش کامیاب گردیده است. پیراهی پر امید مهرانه وطندوست و دانش پرور را این نوبت در برنامه پیراهی امید تلویزیون بهارستان پیگیری می نماییم. ما را همراه باشید. مهران باباجانова طبیعتاً جوان دختری با فضل و زیرک، سرغیرت، نوجو و نوآور است. ذوق و هوس، میل و خواهش زیاد به علم و عرفان دارد. با استفاده با ثمر ایام نوجوانی برای عملی گردیدن آرزو و آرمان‌های نیکش با عزم و ثبات کوشش و تلاش می‌کند. پیوسته می‌خواند، می‌آموزد، از پی جستجو می‌شود. محض همین خصلت‌های بهترینش در باز گردیدن دریچه مقصود کمک نمود که در چند آزمون و المپیادها سزاوار جای‌های افتخاری گردید. چون میوه وحدت و استقلال محبت خود را نسبت تاجیکستان زیبا منظر چگونه افاده می نماید؟ چنان شاعر می گوید تاجیکستان میکنم شکری کم و بسیار تو، میکنم شکرانه از آزرم و از آزار تو. از تو من ثروت نمیخواهم، وطن هستی بس است، با خس و خرد برابر زندگی کردن بس است. من وطن خود را خیلی دوست می‌دارم. بسیار خوشحالم که در این کشور آفتابرای به دنیا آمده ام. امکان تحصیل و علم آموزی در اینجا خیلی خوب است. با شکرگزاری از آن پای خوانش و دانش اندوزی هستم. کوشش میکنم همچون جوانی سعادتمند کشور در شکوفای میهن عزیز سهمگزار باشم. اشتراک و غالبیت در آزمون جمهوریوی علم فروغ معرفت برای مهرانه در دانش اندوزی قوه و نیروی نو عزم و تلاش جمع کرد. بار دیگر اعتماد حاصل کرد که هر نفر وقت به این آزمون با آمادگی جدی اشتراک می کند. البته کامیاب می گردد. در این جاده او را بیشتر آموزگاری صاحب تجربه نرگس احرار و راهبری و راهنمایی نمود. با کمک این معلمه با مهارت و صاحب ملکه مهرانه توانست از فن گئوگرافیا فعالانه اشتراک نموده تا دور نهایی این آزمون با نفوذ راه یابد. مهرانه را چی وادار کرد تا از پی اشتراک در آزمون جمهوریوی علم فروغ معرفت شود؟ سر اول به پیشوای معظم ملت محترم امام علی رحمان برای تشکیل چنین یک آزمون با نفوذ از صدق دل سپاس میگویم. این آزمون واقعا برای ما نورسان و جوانان برای رشد ذهنی ما تاثیر عمیق میرساند. هر بار از غالبیت اشتراکچیان آزمون طریق تلویزیون و یا روزنامه و مجله صحیفه های اجتماعی آگاه می شدم. هوس اشتراک کردن در من پیدا می شد. همین طریق سال روان به راهنمایی استاد یوسف و دلفزود رقمبایونا اشتراک نمودم.
дар даври вилоятӣ озмуни ҷумҳуриявӣ илм-фурӯғи маърифат ҷои аввал ва дар даври ниҳон бошад сазовори ҷои ифтихорӣ гардидам. бисёр хурсандам ки имкони иштироку ғолибиятро дар ин озмун пайдо кардам. ман бисёр фахр мекунам ки хеле духтар дорам. ӯ бисёр мехонад. 10 сол ҳар сол ифтихорнома, сипоснома 4-5 ҳама олимпиадаҳои шаҳрӣ, вилоятӣ, на ҷумҳурӣ, на ба қариби олимпиадаи вилоятӣ ба иштирок кард, ҷои аввалро гирифт. озмуни илм фурӯғи маърифат ҷои аввалро гирифт. гирандаи мукофоти раиси вилояти суд шуд. гирандаи мукофоти раиси шаҳр шуд. гирандаи стипендии президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам пешвои муаззими миллат Эмомалӣ Раҳмон шуд. меҳрона ҳоло дар муассисаи таҳсилоти умумии ғайридавлатӣ ба номи гиёти шаҳри Хуҷанд таҳсилашро идома медиҳад. аз он ки бо масъулияту кунҷков аст, ҳамеша бо омодагӣ ва машғулиятҳо иштирок мекунад. мудом баҳои аълоро соҳиб мешавад. орому бо ҳамсинфонаш ва муаллимон меҳрубон аст. ин аст ки аҳли хонандагону омӯзгорон низ ба ӯ меҳрубонанду эҳтиромаш мекунанд. бо суханҳои нек тавсифаш менамоянд. ман Меҳронае албатта мешиносам. мо дар ин гимназияи Гёте аз синфи якум мехонем ва ба озмунҳои ҷумҳуриявӣ мо иштирок намуда будем. Меҳрона дар озмуни ин фурӯғи маърифат ғолиб омад. Ман бошад озмуни Тоҷикистон ватани азизи ман иштирок карда будам. вақте ки мо ба озмун тайёрӣ медидем, мо ба ҳам якдигар кӯмак мерасонидем. Меҳрона аз синфи панҷум ба баҳои аъло мехонад ва ба дарсҳо фақат тайёр, ҳама ҳамсинфҳомо ёрдам метиҳад. ман боварӣ дорам ки Меҳрона дар оянда мутахассиси хуб мешавад. талабае ки ҳамин ба одоб ҳама вақт анҷоми мактабӣ ки китоби дафтарашон озода, вазифаҳо дар вақташ иҷро кардагӣ, ҳама вақт ба дарс ба тайёр, ҳамсинфҳои худашон ба ёрдам метиҳад, саволҳои иловагӣ ва тайёр карда мебиёд, ҳама вақт дарс ба тайёр духтар. барои ҳамин донишаш баланд будагиш ба ман инои дилафрӯз кити ва Меҳронаи гифта ҳамин конкурси ҷумҳуриявӣ ва озмуни ҷумҳуриявӣ тайёр кардани сар кардем. ин духтаро мана мобайни 3 сол иштирок карда, дуюм сол ки озмуни даври шаҳрӣ ҷой гифта, мана имсол даври вилоятӣ ҳам ҷой гифта, даври то ҷумҳурӣ ва расида рафта даври ҷумҳуриш ҳам иштирок кардам. шуғли дӯстдоштаи Меҳронахон кадом аст? шуғли дӯстдоштаи ман хондани китобҳои бадеӣ мебошад. ман зуд ба китобхонаи вилоятӣ меравам. аъзои фаъолии китобхона ҳастам. бо хондани китобҳо донишамро боз ҳам ғанитар мегардонам. зеро хуб медонам ки китоб ягона сарчашмаи омӯзишу пешрафт аст. бино ба иттилои сарвари маорифпарвари муассиса Фирӯза Каримова, таълиму тадрис мувофиқ ба талаботи замон хубу босамар сурат мегирад. хонандагон баробари забони русӣ, инчунин забонҳои русиву олмонӣ ва ҳатто хитоиро дақиқтару амиқтар меомӯзанд. дар таълиму тарбияи онҳо нақши омӯзгорони соҳибтахассус ки иловатан аз дохилу хориҷи кишвар ҷалб карда мешаванд хеле назаррас аст. шогирдонро ба озмуну олимпиадаҳои байналмилалӣ хуб омода месозанд. бо баёни ин андешаҳо сарвари дабистон хушҳолии худро изҳор мекунад ки Меҳрона ва дигар шогирдони муассиса бо кӯшишу ғайрати дучанд ва бисёр дастовардҳо соҳиб шуда дар шумори беҳтаринҳо ҷой гирифтаанд. Меҳрона духтаре ки бо тамкин, ба мулоҳиза, серғайрат мебошад. Аз синфи як худро дар гимназия ҳамчун хонандаи
فعال نشان داده در آزمون‌ها همه ساله اشتراک میکند. در صنف‌های پایانی اگر این المپیادهای فنی باشد، من در صنف‌های بالایی علاقه در کار اکادمی خرد علم‌ها از فن ژنتیک اشتراک نموده بود. من از المپیاد از آزمون علم معرفت در نومیناسی گیوگرافی اشتراک نموده است و اشتراکی به واسطه او نشان داده ایستاده است که آموزگاران در حقیقت با آنها خوب کار کرده اند و راهنمایی نموده آنها را به چنین قله ها آورده رسانیدند. شاید طبیعت دوستیتان باشد که شما در آزمون اکادمی خرد علم ها از فن گیوگرافی اشتراک نموده غالب آمده اید. با راهنمایی راهبری علمی احرار و نرگیزه رفیقovna در آزمون اکادمی خرد علم ها اشتراک کردم. در موضوع تأثیر سیاحان به اقتصادیات تاجیکستان کار علمی انجام دادم و غالب شدم. در تعلیم و تربیت فرزندان، پدر و مادر بیشتر از همه نقش مؤثر و کلیدی دارند. محض سرطلبی و سختگیری، مهربانی و دستگیری والدان بود که مهرانه بیشتر کوشش و تلاش بهر دانش اندوزی، پیروزی و پیشرفت می نماید. او از این سرفراز و بالیدروح است. با سپاسمندی و پیوندانش عزم برای کامیابی های نو در دیگر آزمون ها می کند تا قله دانش را فتح نماید. در زندگی و روزگار مثل آنها صاحب معلومات و صاحب کسب و صاحب آبرو گردد. مادرش به رحمت، همین بیبیش به اوچش به رحمت که ما کن کاربه هستیم. که من هم میبیم هر وقت بعدی کار است، بعدی ساعت 5-6 بچه های من فرزندم همش در خونه، خصوص مهرانه در دستش کتاب فقط درس میخونه. سر بود همین خیل 1 ساعت مهلت دارد برای بازی کردن کوچه تگی دربه. 1 ساعت نه، همین ساعت 3 بعد درس میبیاد، 4 تا 5 بازیش میکند. همین مایده کویده کش به حاضر راستیگه برو گوید نمیبرد کوچه به. همین خیل تربیه دادیم که خیلی بازی کردن داریم. فقط علم، درس خانه همین با مشغول. کارهای خانه، پخت و پز اساس همین حاضر پس آخری وقتا ذهن موندگیش همین فن انگلیسی، نمیسی، گیوگرافیا که همین جای اول رو گرفت. همین مسئله به سخت ذهنش موندگی ما همین طرفداری میکنم، دستگیری میکنم. در آینده هم نظارت رو نقض میبریم که خدا خواهد دختر ما با آبرو تمام کرده، با دانشگاه و داخل شده با آبرو هم دانشگاه هم تمام کند. از سین همین باغچه‌رویش در همه چاره‌بینی ها بسیار فعال بود. من خودم دختری خانه بودم، به همش اشتراک میکردم، همراهی مادرش میرفتیم. از خردیش همین افتخارنامه و همین بهای گرفته می آمد، بسیار خرسند میشدیم. من تا حال صنف 11 من حالی هم دیپلم و گرامت ها آورده، به مادر و پدرش سپاسنامه ها آورده. بسیار از خردی همین کتاب خواندن دوست داشته. همین چی گویم، خودش رو بیکار نمیماند، در همین خواندن و مشغول میکرد. زبان آموزی وسیله دانش اندازی و جهانبینی است. فکر میکنم با نظرداشت این مهران خان از پی آموزش زبانهای خارجی هستند. چنانه میگویند زبان دانی جهان دانی. حالا من به مرکز زبان آموزی رفته زبانهای انگلیسی و آلمانی از خود کرده ایستاده ام. کوشش دارم که با این زبانها آزادانه گفتگو کرده توانم. همچنین در وقتهای ضروری از آن فراوان استفاده برم. تا حتی در وقتی که سیر و گشت میبرویم، همین باغ با چاق میزنیم، همین میبیند که از آدم‌های خارجی میره قطعیشون گپ میزنند، صحبت میکند، قطعیشون گپ میزنند. من همین میایستم تماشا میکنم، فخر میکنم. همین سیاح‌ها، قطعی همین سیاح‌ها بسیار معامله میکنند. قطعی هم با زبان هم انگلیسی، نمیسی باشد، نمیسی گپ زده، با حضور سخنش رو میگوید و سخن آن رو میفهمد. آماده سازی خورش و طعام‌های ملی دیگر از شغل پسندیده مهرانه است.
برابر علم و دانش آموزی فرصت برای پخت و پز دریافته برای اهل عائله خوردنی های لذیذ آماده می نماید. البته در بیشتری موارد او را مادر دلسوز و مهربانش مرحبا بابا جان و مددگار و راهنماست. مادر به هر عمل دختر مهربانش با هوس دیده می دوزد و خوب نظارت می برد. جای ضرور آید مصلحت و توصیه هم می دهد. کوشش می کند تا گل دختر نازنینش کدبانوی خوب شده در زندگی خوشبخت و نیکنام گردد. همه کارهایم به هر خوب گفته یاردم میکند. مثلا من این وقتی خوراک آش پلو شود به من همه چیز را تیار کرده همراه هم استاده نگاه کرده روان می آموزد. اهدی بسیار نموده خوراک اینچنین نان خمیر کنم کلچه چه ها میکند همراه هم استاده. آنچه که فرمایم نگاه کرده میکند میتواند. همه ما خرسند که همین قدر نام بردار البته افتخار است برای هر یکی ما. همه وقت جوده ویش به آموزش های درساش به من یک چند تشکیلات ها میرد می آموزد. ما دستگیری کرده خیلی نتیجهش رو دیدوسیم. مکتبی که این دانش می آموزد به هر چقدر و دانش درس کنیش البته این تا دیرم تا نصف شب درس میکند ها بس بچم اکون گویم اکو زبانی خدا ما که وجه هم تمام کنم ثانی گفته همون چیز به دلش غش کرده استاده همون چیز تا به اتمام نرساند خوب نمیکند. مهران خان از اون که شما ختم کننده هستید فکر میکنم الکی در اندیشه کسب آینده خود هستید. بله من آرزو دارم که پس از ختم سربلندانه مؤسسه من بعد در دانشگاه یکی از دولت‌های اروپا تحصیلم را ادامه داده میخواهم آینده حقوق شناس بهترین شوم. متخصصی بهترین شده بهر آبادی تاجیکستان عزیز سهم خود را همچون جوانی وطن دوست گذارم. خیلی خرسندم که همین خیلی دختره با تربیت کرده کلان کردیم. آینده با خدا خواهد چی که پیشروی همین مقصدش باشد من همین دربارش استاده همین مقصدش به میرسانم خدا خواهد. مهرانه با سعادتمندی و افتخار از تاجیکستان از این کشوری آباد و آزاد پی تحصیل و آموزش است. چون کبوتر صلح آفر با بال توانا سوی قله های دانش پرواز می کند تا مراد دل حاصل نماید. با دریافت گنج و گوهر از بحر بیکنار علم و دانش با عزم و اراده قوی به پیش قدم استوار می گذارد تا در پرافشانی کشور زیبا منظر سهمگذار باشد. برایش وقت و اقبال نیک روزگار پرفیض را آرزومندیم. دایم گلستان است